میݙی مراد سئیں عطاء اللہ عطا صاحب سٹیج تے تشریف گھن آسن، اپݨا سوہݨا کلام سݨویسن، ساݙا دل کوں خوش کریسن۔ اچھا۔ حسین سوہݨے علی دا ٻچڑا۔ حسین سوہݨے علی دا ٻچڑا، رسول اکرم دی دھی دا ٻچڑا۔ جے ایں چا کوں بجا ہے اے وی، سخی ہے خود وی سخی دا ٻچڑا۔ بہت اچھا۔ وچ کربلا دے دیرہ ہے لایا حسین جو، زہرا دے لال جنگل کوں جنت بݨا ݙتے۔ واہ۔ شبیر ہاں میں، شبیر ہاں میں تے عشق دے ملک دا میر ہاں میں۔ جیندا علم ادراک عرفان اول، جیندے نور دا نام نشان اول۔ سبحان اللہ۔ جیندا ملک تے ملک مکان اول، جیندی خلقت خلق دی جان اول، ہوں اول دی تصویر ہاں میں، شبیر ہاں میں، شبیر ہاں میں۔ واہ، کیا بات ہے۔ سبحان اللہ، کیا بات، بہت اچھا۔ راہ اللہ اکبر ݙے ݙیساں، میں تن بہتر ݙے ݙیساں، میں گھر دا اے گھر ݙے ݙیساں، ہتھیں چا کے اصغر ݙے ݙیساں، منی رب دی کھڑا تقدیر ہاں میں، شبیر ہاں میں، شبیر ہاں میں۔ واہ، بہت اچھا۔ میں ٻچڑا پیر حیدر دا ہاں، میں ویر حلیم صبر دا ہاں، میں نور بتول نظر دا ہاں، پنج پاکیں دی تاثیر ہاں میں، شبیر ہاں میں، شبیر ہاں میں۔ بہت اچھا، کیا بات۔ کیندی وانگ خدیجہ نانی ہے، کیندی وانگ خدیجہ نانی ہے، کیندی اے قرآن نشانی ہے، کیندی جنت وچ سلطانی ہے، خود اپݨے آپ نذیر ہاں میں، شبیر ہاں میں، شبیر ہاں میں، شبیر ہاں میں۔ بہت اچھا۔ بہت سوہݨا۔ ہئی سیݨ حلیمہ حیرت وچ، ہے ڳالھ کہیں ایں ٻال دے وچ۔ جیڑھا اصلوں مرݨ دے نیڑے ہا، ساہ واپس ول آئے مال دے وچ۔ مال دے وچ۔ اڳے میں وی ہم کمزور عطا، تے میݙا حال نہ ہا کہیں حال دے وچ۔ میݙی ٻکری وی ودی بھڄدی ہے، جیڑھی ڈھاندی ہئی درسال دے وچ۔ پڄ ڳئیاں گھر عبداللہ دے، ہک ٻال انوکھا چا آئیاں۔ جیکوں آمنہ سیݨ پئی چمدی ہئی، سک نال انوکھا چا آئیاں۔ کائنات دے افضل ویڑھے دا، میں لال انوکھا چا آئیاں۔ لڄپال لڳے اے ٻال عطا، لڄپال انوکھا چا آئیاں۔ واہ جی واہ۔ اڑی چم ڑی چم تیݙی جھولی وچ، کائنات دا گھوٹ حسین آ ڳئے۔ اڑی چم ڑی چم تیݙی جھولی وچ، کائنات دا گھوٹ حسین آ ڳئے۔ ایکوں ہاں تے لیسیں ہاں تھرسیا، روح تسی دی تسکین آ ڳئے۔ تھیسی امن عطا کل عالم کوں، جیندا امی لقب امین آ ڳئے۔ اے سعدیہ ٻال معمولی نی، کونین دا تخت نشین آ ڳئے۔